يا واش حطوا؟ واش كاين؟ وشنو؟ قال لك بيان هام، نشكر الشعب على هذه المسيرة السلمية الحضارية ونوعدكم بتحقيق كل مطالب الشعب. وتشوف مليحة مليحة. ولا غير هي. من أجلك عشنا يا وطني، نفدي بالروح أراضي.